قد الفايدة العادي العادي موضان إلا الجهة كيف ليسن كامل يعني زمردنا أن يولدنا الدائرة سدات سيد وندي روحا مرحبا يس سندي فكار بشفاق الكلية إن شاء الله نكوني نبغى ما قلنا ثو الدارق إلا نكوى ريف غير الكلية روحا أنت الساد أنت الساقيني ذاقيني أكل لي ميدسان ذاك لان 16 لي ميدسان كل يوم لا سبيسياليتي نس مرحبا يسن هذه يا ربي ثد راقني لا نرزاتك ما غير ماذا قلنا مسير كلي هذا رنو تخدم انت اكان خدم من كوني المبادره راقي نخدم من كوني ذاك جوستومون تسكل تم زوارو ثور عاد نسعى الاكسبيريونس دي سخيل لاغ اقرا ما مساقيني هذا كونت انا كل غاشيه الا ذاقيني لورغانيزاسيون يقيني إقادن تسمنين يعني مازال إن شاء الله ماشي بس كان خطر دروس أتصور مش حالي لن الغاشي رقم مقارنة تغطف كان واحد تروى جور أزول في اللاوون مرحبا يسوانا كدو سمار ديس تليفزو يجي مدي يجي أعطاكم صحة مليح مثل حمك قاف الشعب يجي أعطاكم صحة كل مدي كما لميد سنة كد روحنا أرده جيني أسني بارك ربي أعطاكم صحة كيني ترى اسمي وكيني طونطون تعبنا جاكي تقصب تقيت توسن زيك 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 ساعة التاريخ زيك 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 أسا قاتا هكاند في وقف ندم كادا وين لي ميدسان هاكيني هاد خدم ذاكي لي فيزيت يتلاوينا كي ذورا راه ساعدين في الكونسير دو سان ساعدين كلش إلا كلشي بنتي عطات نصحة نفرح يسون نستعرف يسون إن شاء الله تكمل هكا إلي كومين نظن مازال دارنا طيب قابلين المثل تشدنا راه هردا وطار ماذا كان قد شافتا دارت نفرشي بعدا انت دارت نزيز ليك انت دارت نخدم اكل القوان انت دارت باش وديك تشما راه الشوالي هرداكي نوديك تشما وفراني اسني بالك ربي انت دارت هكي سكرد سوم قران خدمنا كاينو ميزمرن Ok, Zora, on dîner à Semanouel, Mrafi Souen, à Samar, monsieur le directeur de l'EPH, et des gens qui sont en collaboration avec le comité village Tqsef, l'association du comité village Tqsef. Donc, c'est une initiative louable, Hadjar et Jehan et Garzen. Inch'Allah, Timlithem Thagi Adkhouant, à travers tous les villages de la commune. On connaît, bon, c'est vrai au début, c'était. C'est une initiative du comité village qu'on a salué, mais sinon c'est une initiative qui revient au comité village, que je remercie infiniment pour cette initiative. Le Hadjar, Inch'Allah,
أغس فرحان على فرحانك بون سي بون تيكت سي دون الكادر ميديكال جيسبر كاد دي دوتر انيشاتيف اما في لونفيرمون اما في السوسيال اما في لي بروموتور حاجه بنات لاندستري سي سويت مي اون ايزون كومونسي بار سيت انيشاتيف دونك سي اون كارافان ميديكال اف كارافان اونتر غومي ميديكال الحاجه اجهان ان شاء الله la population تقصف que les environs أفرحان هذه الانسياتيف هذه و جلي رمارسي pour cette initiative ان شاء الله ادخون تمرين مثقني يعطيكم الصحه دونك انا دكتور شباش في ماتولوجا لو بي اتش دي تيكزيرت اساكي نو سدار داك يار فيلاج اكين تقصبت اون كولابوراسيون افيك لو كوميتي دو فيلاج pour essayer de faire cette caravane médicale afin de venir en aide pour des patients qui n'arrivent pas à se déplacer et puis voilà, c'est pour beaucoup plus mettre en avant la confiance entre le service public et les villageois. Ça, je pense que c'est important. Alors donc les spécialités, donc on a ramené un peu de tout. Donc de la pédiatrie, de la cardiologie, la néphrologie, la médecine interne, on va faire un petit peu le dépistage. On a ramené un gynécologue donc, qui va sensibiliser un petit peu les femmes dans la région par rapport à l'intérêt du dépistage en matière du cancer du col et en matière du cancer du sein. Il y a la cancérologie avec l'hématologie, maladies infectieuses. Et puis voilà, donc on va profiter un petit peu. Donc on a fait quand même le don de sang avec les villageois Ndegui. Et après on s'aha, voilà. Ben justement, le but de la caravane, c'est de drainer un petit peu les malades aigués. Donc quand on fait un dépistage, quand on les consulte, si on trouve des pathologies, c'est il faut les mettre dans un circuit. Donc le but, c'est bien sûr les orientations. C'est le rendez-vous directement chez aigué. Si on peut traiter, donc on les traite. Sinon, on va les mettre dans le circuit de la consultation à l'hôpital. C'est docteur Habet. Je fais partie parmi les organisateurs de cette caravane. Bon, on a préféré de la nommer comme première caravane parce que on a programmé d'autres caravanes dans ce sens. Le but c'est d'aller aux zones reculées, c'est d'apporter la population aux malades et quand même d'essayer de retrouver quand même une certaine confiance entre la population et les hôpitaux, une confiance qui a déjà été rompue. Je profite l'occasion pour quand même féliciter tous les organisateurs, le comité de village, le PH de Tixirt, qui a mis quand même tous les moyens humains et matériels pour la réussite de cette caravane, espérant que ce ne sera pas la première. On est toujours disponible, on est là pour eux. L'hôpital, les portes de l'hôpital sont toujours ouvertes. Et il suffit juste de venir nous solliciter, il n'y a pas de souci. On sera toujours là pour le malade, pour une meilleure prise en charge, pour le citoyen et pour les gens nécessiteux. عطاكم الصحة ميدو سام ممكن إذا أنا نسيا أمكن نرويشي لاكومبانيا كي لاكارافان بلوتو ما تسوالي راشي بون سون با أنكور انفورمي دونك نتراجعو ثلاثة سواطاس كنا نسيا كوماسي نخدم عينو مين زمر اي الجاولي الدكتور زيدان كارديو اسلم منوان سلم منوان دقات قصفت تزوار دينا بلي كارتيس الصحة الى اسوسياسيون دو كوميتي دو فيلاج تقصفت غادي انفيتينا غادي يعرضنا الشغل كيني لقيت حصون بلي كلا كارافان كي الحاجة العالي اي غير العالي لو بوت برينسيبال دي شوت سي كادن ديبيستي سي لو ديبيستاج سورتو دي مالادي سيلونسيوز اي غار لي مالادي سيلونسيوز يمكن اوتون كارديولوج دينا سورتو بازوم لا تونسيون ومو فقنا الغاشي vous imaginez un petit peu des gens qui vivent qui t'achènent la tension tout le alors qu'on se fait là donc tout ça pour qu'on évite les complications pendant les AVC les problèmes d'infarctus etc achète des nerfs inshallah هذا عمنت ام لي كارافانيكي اذا قرنا غير ثمرت القبايل
ان انكوراجي سورتو لي زاسوسياسيون دو تو لي فيلاج دو لا كابيلي تخمن الاعراض ام ثيكيني ممكن ان شاء الله لا سونتي تيلي تكارز يثمر القبائل. ثورة لو بوت برينسيبال ديال شو سي كنخدم البرومي كونتاكت ديزون سي البرومي كونتاكت سي لو ديبيستاج فما نوفات للحاجه اقلا ذا كاين نسالي موي اون فالي زوريونتي بور لا سويت جوستومون pour la suite de la prise en charge, un suivi, exploration, éventuellement un traitement, bien sûr, à la fin. Tout à fait, c'est tout le but. Les caravanes MTG, il y en a un encourage à mettre des polycliniques, à mettre des polycliniques, par exemple, il y a des caravanes en tant que cardiologue. L'attention, c'est le premier motif suicide, c'est la consultation. C'est l'intention maintenant de dans une polyclinique, de au moins une fois l'attention. Figurez-vous, il y a beaucoup de surprises. الله يسلمك. خير فلوان، مرحبا يسوان، فوالا، نكي سي دكتور بكريش، شو نيفرولوغ، سبيسياليست لي غان، اون غوميرسي كوميتي دو فيلاج بور افوار اورغانيزي سيت جورني، لينيسياتيف دي ميدسان اوسي كي سون فوني كارداكيني، فوالا، يعطيكم الصحة، سلام نون، فوالا، ميرسي. Voilà, pour les reins, c'est beaucoup plus. On est là pour le dépistage aussi, surtout chez les diabétiques, ou dit que c'est en attention. En général, c'est un thigzal. Ça fait on est là pour dépister beaucoup plus. Voilà. Merci. Exactement, parce que c'est la première fois que ça a été organisé. Voilà, Inch'Allah, Meshi Tsengarus. Bien sûr, c'est le vrai nom, bien sûr, c'est gratuit, heureusement. Voilà, on est là pour le malade. اخر امي اخر ان كان يا ميت عوض الغوجي وتصادنا السكور التانسيور امي تسليق بوين دي الطبات على كيف الفرفة ايه نان دو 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 نتبات هذا شغا قلوسي اغد سمع سي عدت نصحة أنا عطيت نصحة سن فكار بس حولا نوثني تنخار سن ذايا بس حربي تدر تاقينتي اجي تقصف يبارك وسي هذا زرع طبيب قريت ذاوي اولادين كين صالح هذاك فرحة محمد قليل من فلا في موضع انا قدر نريهم تجملت مقرانت عطاكم الصحة كن مثلا مك قد شنو في مغارنا كي ذي قوردان في مغارنا كويس عنده هذاك ونرى ربي الخير ان شاء الله هيك عقب نصحى كل يوم في سويدا بالي بغي بوديس هيك عقب نفرح مريحيس ونميطي طالما ذينا نريد أتقصف نبدأ قرود فورين كونسلتاسيون هاي كيفاش ربي قوي السعيد تعاون مليح عطيت نصحة ذاين العادية خدمن ذاين لا سيني عطيت نصحة ضربة سنيرن الخير بيسك سان لا فولونتي عطيت نصحة عطيت نصحة ونكون نورغانيز دوك صحاب الكوميتي صحاب لو يعاونك لمشي تزون بيت تاع التصحة وسي نخدم الشغل كي الحاج العادي باسكو لان العباد وزمنا وحنا كوما ما اسوان ندير انا ساكي سي لوكازيون هذا السنة هذا كيني لا كونستاسيون غراتويت اي بي بور لورونتاسيون سي هذا داير العادي فوالا حتى نسال سمنون مرحبا يسون هذا دارت لنا سيت ان كرون ايفينمون اي وساكي جامي ضرات داك لا كومينا بور لا بومييير فوا ان شاء الله تنساعدك يوز من الحاج هكا
داك لي سبيسياليتي ديال بويدا كي دونك في لا كارديو لا ميديسين انتر لا نيفرولوجي لا ليماتولوجي لا انفيكسيولوجي لا بسيكو لا بيدياتري لا شيروجي دونتير لانت لا جينيكو في لا كونسلتاسيون تروماتو لا نيوروشيروجي يا ان سال دو سوين بلس يا لا ميديسين جينيرال يا لا بلس يونيت دون سون بلس كريدا ديال ان بيردون بول ديبيستاج اش تي اي ديابيت لا بالك بلس لي غون ان سار ان سار ديال نينات لا ديزيكسيس دو سكوريزم لي بومبيان خدمنا ديال لا كوراغي نو ça dans une conférence thème dit surtout la cible surtout les femmes pour le cancer des seins du sein et du col اكي غامونديني يعطيكم الصحه اسلمن ولومي دو سيمور كولير دي غارون سي تري بيان شو تخدمم سورتو كي كيدي لي فيلاج لا كارافان كي تو سي دوك لي فيلاج جوا كنا تحصون دي شو كثيرين لي مالادين سنور كول لا لا سي تري بيان ها شو تخدمم فوالا لنويد مساكيتون زميرة راه سي صورديين إلها ما تخدم ما كيجي مقار وين مساكيتون زميرة راه ديال روحها لقي بطل Docteur Bouano, chirurgien dentiste, je suis Kabinar, installé de la Gigi Flisson. La clame de cette guerre de Gigi Thadder, sensibilisé, je suis au Kalrachi, fait de l'intérêt de la chirurgie dentaire, l'intérêt des traumas de la santé en l'Ave. J'ai un dîner, traumas de la porte du microbe, qui s'en parle, d'un mouché de l'intérêt de l'Ave. Moi, de l'Ave, de Miss Serra, Miss Fazara, je ne vois pas, je suis de l'intérêt, je suis de l'intérêt, je suis de l'intérêt, Et il y a beaucoup de problèmes que l'on va essayer d'expliquer aux gens. Il y a par rapport à des extractions des dents, par rapport à Al-Fulan Al-Tsawab. Il y a tout un sahas, c'est un honneur déjà de le fait que de Nkidaksvi. C'est un honneur pour moi de voir ce dertier. J'espère que le Hajj a été chaque six mois, chaque année. Après, on va essayer de les aider à nous mettre en œuvre. سلمان وين مرحبا يسوان لا كهرباء انا جيت نخدم لها جيت قصبت هذه يا ربي ان شاء الله الحاج العادي هذه يا ربي ان شاء الله ولا غتبدا على قلنا نتازو غا نتازا غانز نتازا خدمة توكا كاكيا سيت اون كهرباء كل ميدسان كل داوين تلي ميدسان داوين وكا شنو ندير كل اذا جيت سي لا بروميير فوا نخدم لا كهرباء سي لا بروميير فوا دوز انا قاعد قصبت مي نفرح مليح مليح نفرح مليح مليح في الكوميتي كي اللي خدم الشغل كي اوني تري كونتون ميم افيك لو بياج دو تيكزيلت اوني تري كونتون تورا كوني فوالا نتمني الحاجة نتمني نعطي نيرو نعطي سياز زين العالي نعطي سياز ادي وار باش فاكو يموضان فوالا صحيح ديتي نتيني تقصفت تقصفت نتيني اسود بعد رجال نتيني لادينا طبيب طيب رجال سبيدات صوحو أقنع وتزاتي زوزو أنا سديحة يا عزيز هاي تصن صحاري ولو تموت نقدر شوية دي
لقدش شفنا وكي ذاين يقرزن خطر لن ويذون سعر تاويل ذا تاقنيتا دان ردسن وذا نرثق رقيش بيا ربي طقس الهلاش أما رقزن غير تلاوين يك عدا ولا ذي قوذن مش طحو سليش نارا ذاين يقجن تيدو كلي وين تيس قمات تذرين أدجرن تغرين غاها ثاثنك شم الحير مقرن يوكن تسيولن يمجاين أدجرن إما ننسن وادفكن نصايح ذي وليهن الفايدة يموضن ويدا هاثي هلشن ودبونا راس الخضار ذغا ذاين يقرزنا هاثي وكن أدفقن وذر نسداه نذروحن ذاوين ودفكار بيوك شفاقو كل موضن ندمال Donc, c'est une journée de sensibilisation et de diagnostic, bien sûr. Donc, tous les personnes de Rohnaragi, Kurimun Sheikh Wedj, ils vont consulter, donc dépister, consulter en temps. Consultation gratuite, bien sûr. Inch'Allah, vous êtes à la c'est pour sensibiliser les gens, c'est pour aider les gens. Et le rapprochement de la santé, bien sûr. Donc, il fait tout le monde qui est désigné. Et voilà. Donc, on obtient ça parce que, voilà, ça veut dire qu'il y a un manque de sensibiliser les gens. Sinon, à partir de 40 ans, on attend tout, hein, que ce soit le diabète, que ce soit l'HTA, que ce soit... Donc c'est une journée pareille quand même, c'est important. Oui, on a fini un contrôle de diabète, mais qu'il y a deux cardiologues. Au fait de 1,02, je suis corné hier, à la semaine, et demain, je suis un chien souvent. Ça. Je suis un dîner à Tatan Saha. يكون مكورش قوس أتسيني تكاقي شاكو من بضوارا قينا لا دايرا أتسيني ينوفريدو سقوسو موا الحاجة إلحان أمو مشطوحة أمو مقارنة أمو مقارنة دسم بكور بور كونسلتي بكا خمال لي بيلون خاطر تكون أمدين سفاقية لا ذاكي موشي السفيتار دي حس ألاز بارابورا يكون السفيتار يتحوسي راه ألاز وموضين هذا كما كان ستين فات وسوسي وسان دير كل بو بارتو كيفليسون لا كوميتي زيرت لان الكل فرحنا فوالا عطاكم الصحة عطاتنا الصحة وقد يورغانيزين ما من السبونسور كاين ما من لوبيتال تيك زيرت عطاتنا الصحة يقول الكوميتي دو فيلاج دو تاكسبت عطاتنا الصحة الكل فوالا C'est un honneur déjà mis de Saint-Marornan, Thisneth. C'est la première fois à la région et dans la Wayegi, le Hadji Sfarahan, l'Abed Azar Tabeth, Azar Nahani, un Sinat Ksaran, et il y a des Hadjans, ça veut dire que je dis que c'est un peu de temps. C'est un peu de temps. On est très content avec l'initiative de journée de. يتدارتنا أقرأ ترمون فرح في كازن دي ذمن أنصار جوياد دان إن شاء الله بور أنصفرح بليش فوالا
ميرسي. أخير أسلم صح أسلم ها دق فريسل إيه دار إسبان بس دار أفلاتانسيا دار ردي أفلاتانسيا أي سريع في شيء في شيء لبس الحمد لله مرحبا يسن طفن صحة ديني إلهاني خدمان مام تدار تقصف لا كوميتي دي فيلاج عطات صحابي ها سي بيان اورغانيزي سو تري انتوني تري كونتون بارك لك شنو مرحبا يسك سعد داق تراجع غادي عندي غادا مازال شويه لا صحتك صح صح تي شونتي اخر في الاول مرحبا يسوان نداقي ياه سد سعد يا تقشيش تاقي وبيديات ولا شي شو سيغان من هاد هكا عطات نصحة ودي خملك شغل هكي هكا حاجة العادي حاجة العادي بيان سور ان شاء الله هذه شاك سكوس هذه تيري ماشي وانا فريت كان يا خمس سنين عشر سنين يا شاك سكوس هذه تيري الناس باي باي انا سد سوج انا عندنا ناس دا طبيب قجع انا سد طبيب عندك الحاجة اجهان اجهان ها سمت تسول ما غدا وقت عنفني في اللس وتجهارة يا وجاد مو تجهارة عطاك صح هذه استقصى بيج خير هذه يا هذه سف دار بيج حق هذه يا بين شاء الله طبة طبيب يا جهانة دي تسافو وياض إيه إن شاء الله لا كنا ميوض ناقش يا ربك سنة تبعد مجيح إيه خال ما خلص صور دي ذي لي صور دي إني كريك خوصني أنا خلص صار إيه ان شاء الله هذه يا ابو جثه هكا عم يسب دار بثيال من الجزائر هيا بيو فانوك موضانا وجوية قاعدة وين طبات ان شاء الله هنحجو عكو انفعح كويس ونجكور انفعح كويس ون ان شاء الله هكا صحيح اخي عطاك عطاك ونصحة يتخدم ميدها هي عربي الشغل العارين كماجين هذه يا ربي يجهدك الحصونة تنسعو يرى أغي من عبيب وطني فوحن اللي هديك يفسس إن شاء الله إن شاء الله أذف نطبت يا ربي إن شاء الله زيادة غات تزيدين مدانا تمورتنا هذا يا ربي إن شاء الله تسنعني أتجوجي مدانا يا ربي ونكوي إذا جيني أقلع نخدم سيرفيس أكي إي أوريونتاسيا قلع نكوني بون ما بسول موشي أن أنسيا كادر دلا سونتي شون روتريت أقرأ ذي متفضل رجع تلاقيني يتورا أقرأ عن تبود دين الزمر صورنا عن كوني أقرأ رجع تلاقيني عن كوني تلاقيني أنسق سيد أشوفه في ديوسا لموتيف دي كونسلتاسيون إنس بوكو بلوس ما غيسا عيني فونتوال مالادي سوسيت سداوي بور لوريونتي يبكت الشيء على سيد فيس كونسير نايا تواري نسيت سبيت هذا هو شو أقرأ ثورا جيميك مانسون حفيسات سواليض أبراي هنا أوني أوني On dépasse 100, 100 peut-être patients, enfin consultants en général. Inch'Allah, tu as un mal de mon arrière, tu as un mal de mon arrière. من شادي رقم يلف كنظ صوحو ناي 32 سنة غيّر هيا دان سربي غيّر ديك زيرت وقاس ميخدم غاباسيون وغير غادي غارزو كنت سبيريش تزامن تكيت انسا كيف كيف حدو ولش ولش
ان شاء الله عمي ان شاء الله انفرح عمي انفرح انفرح حق يغن نشدك اغور ونشدك انا مزار انك شي دقيق انت مريض كان قمطار حنا وقمطار حار ويض تولى غنيا نفرح نسد ميا نسواني اكوني حازا بدي حازا بيت بات حندولها مدي شاش عربي ثلاثه الجزائر ثلاثه نوان الدفكار بخدمي حدايين اللي جاني طبات اخس حجونا مي طاوحتي ونكون تو مي ديما ورسن هذا هي مي طاوي اون لا بونسي بور سيت انيشياتيف كولابوراسيون لي بي اتش تي زيرت لا دي اس بي تي زيرت اون فا دايور اون فا لي ريميرسي بوكو بوكو Voilà, autour d'une table, on a discuté avec les médecins, Dr Chabat, Dr Habet, pour créer cette caravane. Le but, c'est d'avoir une confiance entre le médecin et le patient. Et comme Khalid Glen, Batan Nferen, on a pensé que c'est un peu de temps. في واش رينز فوالا في واش رينز ميرارا كنا قلا ذاكي وين يزمرني يما نيسي زمر سينو اكن يد نكري لا كارافان كي زمر نعاون ذا انا موضيني ترى سوا الحاله ضر لي راديو لي زاناليز تو كنا قلا ذاكي ياس نسي ولا وين يحوج نكرا اديني يا ماركين ولا مكاس نخدم فوالا سدو كل فات دارت بي اوني لو بريمي فيلاج كي ا بونسي دو كري سيت كارافان نسبيرون بيان دي حفيظن تو دراكي نظن لكن كل ثلاث درجات تخدم ما تمشيش تاعكم في لي كوميتي دو فيلاج فوالا ونشكرك سيرفيس سيكوريتي يدي روحن لا بروتيكسيون سيفيل لي ريسبونسابل لوكو ام المير ام شاف دايره يكسكين يثاقي فوالا اون اسبيرون بيان سي لا بروميير ودنا نوثي يضا ان شاء الله رزف فوالا تكون صحه كون وي يدي روحن ذا غنفرزم داغورنا اخ تعاون ما كاد يخ تعاون ما سن الغاشي كون كوا اوني لا بور او اي مودان سورتو اي مغفان اي غليدن اي مودان يزمرنا لا اقلا ذا كارت سيولن اوني توجور بور اعطاكم الصحه.